علیکم فرینڈ، تے تساں ݙیکھدے پئے وے عدنان تے میں تہاݙا عدنان۔ تے اڄ دا ولاگ کریندے تے شروع۔ اڄ جیڑھا نا ولاگ بہت خوبصورت تھیوݨ والا ہے۔ اڄ تہاکوں اپݨا مطلب کہ کھاڑا واٹر جیڑھا اساں ݙکھیسوں، سارے گاؤں دا ماشاءاللہ پیارا واٹر جیڑھا اساں تہاکوں گاؤں دا پچھلے سارے ویڈیو ݙکھائے سے، اپݨا چھوٹا چھوٹا کر تے گاؤں۔ تے ہݨ اساں ویندے پئے سے واٹر تے، تے ہوں کن پہلے ساݙے پیارے بھائی رحیل، تے اساں تہاکوں ہوندے نال ملویسوں۔ اے ساݙا پیارا بھائی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اور اے تساں ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ الحمدللہ۔ ٻیا؟ ماشاءاللہ، سر بہت اچھا کم کریندے ودو۔ انشاءاللہ، تہاݙی دعا دی ضرورت ہے بس۔ انشاءاللہ، انشاءاللہ، ساݙا انشاءاللہ تعاون تہاݙے نال رہسے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ماشاءاللہ، بہت اچھا کم کریندے پیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جیڑھا نا، اے سعودی عرب کوں مطلب کہ 3، 4 سال لائن تے ہݨ اتھی آئن چھٹی کٹݨ، تے کرونا دی وجہ کنوں حالی جہاز وغیرہ بند تھی ڳئن، تے حالی اتھی انجوائے کریندے ودن۔ ماشاءاللہ، انہیں دی اپݨی دکان ہے۔ کݙی چکر لڳسے تاں تہاݙی دکان وی ݙکھا ݙیسوں ویورز کوں۔ انشاءاللہ، ضرور سر، ضرور۔ انشاءاللہ۔ تے اجازت ݙیوے جو اساں ہݨ ویندے پئے سے واٹر تے، تے اساں اݙی ݙکھیندے سے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہݨ ݙلدے سے، تہاکوں واٹر ݙکھیندے سے اپݨا۔ بھائی رحیل دی اپݨی دکان ہے، تے تہاکوں کݙی ݙلسوں شہر دے وچ تاں تہاکوں ݙکھیسوں۔ ایݙوں ساریاں وغیرہ رادھے پن۔ اے ݙیکھو ساریاں وغیرہ رادھے پن سارے چاولے آلے۔ تے ݙلدے سے اڳی تے واٹر ݙکھیندے سے تہاکوں، پھٹیاں وغیرہ ٹرے پن۔ بیک کیمرے نال تہاکوں ݙکھیندوں۔ اے ݙیکھو، اے ساریاں ہن۔ اے دیسی پھٹیاں ہن۔ اے سامݨے سارا واٹر ہے۔ پتہ نہیں میکوں زیادہ ٻولݨ کیا نہیں آندا، صرف اتنا پتہ ہے پنجابی وچ کیا آکھیندے، کیا نہیں آکھیندے۔ کھالا آکھیندے، پتہ نہیں میں کیا نہیں پتہ۔ تے میں اساݙی اوندے وچ آکھیندے واٹر، مطلب پاݨی ہے، واٹر ہے۔ انگلش وچ واٹر آکھیندے، پر اساں اینکوں واٹر ہی آکھیندے سے۔ پتہ نہیں تہاکوں کیویں لڳدا پیا ہوسی، پر اساں واٹر آکھیندے سے اینکوں۔ ایݙوں اے ماشاءاللہ ساریاں وی آئی پی تیار تھئے پن، بورنگ وغیرہ لڳا پئے۔ اے ݙیکھو پھٹیاں بالکل تیار ہن۔ اے واٹر ہے، اساں او اتھاں کھڑے ہاسے سامݨے، اتھیں کھڑے ہاسے سکول آلی سائیڈ، جتھاں بھائی رحیل ملے۔ اے بورنگ ہے، اے ساݙا پیارا جیہا چھوٹا جیہا واٹر ہے۔ اے بورنگ ہے، کئی ویلے چڑھے جیں ویلے نہر وغیرہ کونی آمدی، ہوں ویلے چلا گھندن بورنگ، تے ورنہ جا بند ہی رہ ویندن۔ اے واٹر سکا پئے، پر پرلی سائیڈ پاݨی ہوسے، شاید ہفتہ ہے، اڄ شاید نہ ہووے۔ تے پرتے ہوسے تھوڑا جیہا پاݨی ہوسے تاں ہوسے، ورنہ جا پگی اچ شام کوں پگی اچ آمدا رہندے، ساݙے تیرے گھر دے نال پگی ہے، اتھی آمدے۔ اے سارا ماحول ہے۔ او سامݨے تھوری وغیرہ، مطلب کہ سارے غیر مسلم اتھی ٻیٹھن الگ الگ جگہ تے۔ اے اتھی او نظردے پئے سامݨے گھر غیر مسلم۔ اے ݙیکھو پچھوں سارا واٹر ہے۔ ٹردے ویندے سے، کیتے ٹردے ویندے سے تے تہاکوں ݙکھیندے ویندے سے۔ میں کہ تھوڑا بہت فرنٹ we ݙکھا ݙیوں۔ اے ݙیکھو، بہت ماشاءاللہ ساݙا گاؤں، اساݙی ہر ایک چیز دی سہولت ہے، کوئی چیز دی کمی کائنی ساݙے گاؤں دے وچ۔ ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ تہاکوں آہستہ آہستہ سارے ویڈیو دے وچ آہستہ آہستہ ݙکھیندا ویساں کہ ساݙے گاؤں دے وچ کتنی رحمتاں ݙتی کھڑے اللہ تعالیٰ ساکوں۔ بہت احسان ہے اللہ تعالیٰ دا ساݙے اتے۔ اے ݙوجھا بورنگ آ ڳئے، اے ݙو کپاہ ہے، اے ݙوجھا بورنگ ہے۔ اے ݙیکھو، ݙوجھا بورنگ ہے۔ ݙکھیندے ویندے، اڄ تہاکوں پورا واٹر ݙکھیسوں۔ اڳی تے ٹردے ویندے سے، واٹر ݙکھیندے ویندے سے، بورنگ ہن، کجھ ٻئے چیزاں وی ہن، ݙکھیندے سے اڳی تے۔ اتھاں جیڑھا نا پاݨی تھوڑا جیہا زیادہ ہے، اے ݙیکھو پچھوں پاݨی تھوڑا جیہا زیادہ ہے، اے بورنگ ہے۔ اے ساݙی وستی اپݨی، مطلب خود ساݙی وستی دے وچ ہی ہن اے بورنگ، ساݙی وستی والے خود او کیتی کھڑن۔ ہݨ اساں تلے لہہ آسے، واٹر ہے، اے واٹر ہے۔ یار میݙے چینل کوں سبسکرائب کر ݙیویجو۔ تساں بغیر سبسکرائب کیتی تے ویڈیو ݙٹھی تے ویندے پئے رہندے وے، سبسکرائب لازمی کیتا کرو۔ اساں تہاݙے واسطے اتنی اتنی خوبصورت ویڈیو سٹیندے سے، تساں اساکوں تعاون کرو، ساݙا ساتھ ݙیو۔ اے ہݨ اڳی تے میں آ ڳیم واٹر کنے، ڄلدے سے تے تہاکوں ݙکھیندے سے۔ ٹردے ویندے، کپاہ وغیرہ رہاندی پئی ہے، سارا کجھ ماحول ہے خوبصورت۔ اڳی تے ٹردے سے تے تہاکوں ݙکھیندے سے۔ اے سامݨے غیر مسلم ٻیٹھے گھر دے سامݨے آ ڳئے سے، اتھاں آ ڳئے سے۔ تہاکوں اپݨے گھر والے سامݨے ݙکھیسوں ٻناں، جتھوں اساں آمدے رہندے سے۔